علامہ عبدالرحمن جامی روایت نقل کیتی ہے، کوفے دا شہر ہے۔ واہ واہ۔ مسجد ہے، نماز پڑھی ہے پیر علی آپ۔ ہݨ میݙی بس ہے، تساں تھک ڳئے۔ سلام پھیر کے فرمائے نے، غلام کوں جلدی کر، فلانی جگہ تے مکان ہے، کل انہاں دی شادی تھئی ہے، رات جوڑا آئے گھر اچ، رات ساری لڑدے رہ ڳئے ساݙا۔ واہ واہ۔ سبحان اللہ۔ رات ساری میاں بیوی دا جھیڑا رہ ڳئے ساݙا۔ ݙوہیں میاں بیوی آ ڳئے، پیر علی جوان کنے پچھے، کل تیݙی شادی تھئی ہے، رات گھر رہی ہے تیݙی کنوار، تیݙی دلہن، رات ساری لڑدے رہ ڳئے، وجہ؟ سبحان اللہ۔ اے ذوق تے سݨا ݙیو۔ سبحان اللہ۔ کتھاں کوفے دی جامع مسجد، کتھاں بند کمرہ، صدقے تھیواں میݙے پیر علی دی شان توں۔ فرمائے نے، رات ساری کیوں لڑدے رہ ڳئے؟ جوان آکھے، کل نکاح تھئے، رات دلہن میݙے ویڑھے آئی ہے۔ سوہݨا، میں جو پہلی نگاہ ایندے تے پئی ہے، ایہو جی نفرت تھئی ہے، ایہو جی نفرت تھئی ہے، میݙا دل ہی نہیں کیتا ہیکوں ݙیکھاں۔ میں ایندے نال ݙیہدا ڳیاں، نفرت تھیندی ڳئی ہے۔ مئی کنے پچھے نے، توں ݙس، اوں آکھے جیویں ہیکوں نفرت تھئی ہے، ایویں۔ تساں چپ کیتی ٻیٹھے۔ ایویں ٻیٹھے سݨدے نہیں، جج بݨ کے ٻیٹھے ہو۔ اے نبی دے نوکر بݨ کے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ ݙوہیں میاں بیوی آکھے، اوں آکھے میکوں نفرت تھئی، اوں آکھے میکوں نفرت تھئی ہے۔ جوان آکھے میݙا وس نہ چلدا، نہ تاں میں گردن لہا ݙیواں ہا۔ اڳوں وی علی آ۔ باقی لوکاں کوں فرمائے نے، تساں ٻاہر چلے ونڄو، ہناں دا فیصلہ میں آپ کرینداں۔ پیر علی نے عورت کوں مخاطب کر کے فرمائے نے، او بی بی، میں کوئی ڳالھ پچھاں تے سدھی سدھی ݙساویں۔ سبحان اللہ۔ اوں آکھے سوہݨا، بالکل صحیح صحیح ݙسیساں۔ فرمائے نے، یاد کر، کئی عرصہ پہلے تیݙا سوترا، چاچے دا پترا، او تیݙا عاشق ہا، توں اوندے نال محبت کریندی ہاویں۔ اللہ۔ ہک ݙیہاڑ گھر کنے ٻاہروں ڳئی ہے، شیطان حملہ کیتے تے اوندے نال غلط کاری کیتی ہے۔ پیٹ اچ اوندی امانت ہئی، ݙسایا کہیں کوں نہیں وے، یا تیکوں پتہ یا تیݙی ماں کوں پتہ ہا۔ ٻولو تے صحیح یار، کیا سچ ہے؟ مئی آکھے بالکل۔ زندگی باقی تے ول پڑھسوں، میں بے ذوقے نہیں پڑھنا یار۔ مئی آکھے ہاں سوہݨا، صحیح پئے فرمیندے ہو، ایویں ایویں واقعی ڳالھ ہے۔ فرمائے نے، یاد کر، جیڑھے ویلے ٻچے دی ولادت the time تھئے، توں اور تیݙی اماں فلانی جگہ تے چلے ڳئے وے، بالکل ڳئے سے، ٻچہ پیدا تھئے، کپڑے وچ لپیٹ کے ٻال کوں چا سٹے وے، جیڑھے ویلے توں واپس ولݨ لڳی ہیں، کتا آئے، ٻال کوں سنگھݨ پئے ڳئے، تیݙی اماں کوں ترس آئے، او پتھر چاتے، او کتے کوں مارݨ لڳی ہے، کتے کوں وٹا نہیں لڳا، پتھر نہیں لڳا، ٻال کوں ونڄ لڳے۔ سچ ہے؟ مئی آہدی ہے سچ ہے۔ فرمائے نے، اچھا اے ݙس ول کے تھیا؟ میری اماں نے کپڑا چاتا ہے، ٻال تے پٹی ٻدھی ہے، کتا بھڄ ڳئے، تساں واپس لڳے ہوئے، ول تہانوں کوئی پتہ نہیں ٻال کتھے، معاملہ کیا تھئے۔ اوں آکھے بالکل سوہݨا، سچ پئے فرمیندے۔ فرمائے نے، مئی جیڑھے ویلے تساں واپس آئے وے، سویر تھئی ہے، فلانی وستی دے لوک اتھاؤں گزرن، انہاں ݙٹھے ٻال روندا پئے، انہاں نے ٻال کوں چاتا ہے، پرورش کیتی ہے، ٻال جوان تھئے، جوان تھئے، اتنا وݙا تھئے، کل ہوں ٻال نال تیݙا نکاح تھئے، اوندے نال تیݙی شادی تھئی ہے، تساں بند کمرے وچ ڳئے وے، اے اوہو ٻال ہے جیکوں چھوڑ کے آئی ہاویں، اے تیݙا پتر ہے، توں ایندی ماں ہیں۔ جوان کوں فرمائے نے، مبارک ہووی، اڳلے گناہ کنے رب تیکوں بچائے، اپݨی ماں کوں گھن ونڄ۔ ماں کوں فرمائے نے، گھن ونڄ ٻال کوں، نکاح نہیں۔ میں نتیجہ ݙیوݨے، ہݨ تہاݙا میں دل چیک کرݨے، تہاݙی میں توجہ چیک کرݨی ہے۔ مئی ٻول پئی ہے، کوئی نشانی؟ اے او ٻال ہے۔ فرمائے نے، جوانا، سر توں مائی دی دھاں نکل ڳئی ہے۔ آکھݨ لڳے، سوہݨا، اے اوہو ٻال ہے جیکوں پتھر لڳا ہا، اے تاں میݙا پتر ہے۔ تہاکوں کئیں ݙسائے؟ فرمیندے، میکوں جئیں ݙسائے۔ آ میں ݙساواں۔ سئیں آ فرمائے، أنا مدينة العلم وعلي بابها۔ نبی علم دا شہر ہے تے میں ہوندا دروازہ۔ اے علم دے شہر دے علم دا اے حال ہے، دروازے دا حال ہے، پتہ نہیں علم دے شہر دا۔